صاحبي ذي قال وش ذي مغيرني عليه، والله اني قبل ما اتغير علي. وصاحبي ذي فكني قبل فترة من يديه، والله انه فك عمره علي من ما علي. وصاحبي ذي شاف نفسه علي بيه قل اني شبل حاتم ابا طي ابن طي. وصاحبي ذي باعني دين، قل له ما عليه بيحاسب حق ما باعني له بتاع لي. وصاحبي ذي سوى وانا ما قلت ليه، قل له انه مات في عيوني الثنتين حي. صمت بعض الناس حكمه وبعض الناس تيه، ورشد بعض الصمت لكن بعض الصمت غي. يخلق الرجال رجال ويسميها بيه، والدلي يخلق ويربى ويتوفى دلي. والبشر من بعضها البعض ومن الله وليه، كل من له طبع يكبر معاه شوي شوي. صابرين وما علينا وذي في القلب فيه، وبعض من ذي لي مخليه شف الما علي. يسقي الله وقت كان البقى به في الوجيه، ولا سقى الله وقت فيه البقى فدنات شيء.